ዜና መጽሔት سلام طعنا بلنا كبرات سماعتنا ازي 104.4 راديو اف ام مقلعيو زينا مصيت فليم اللو زينا مصيتنا زينا تاتوش تعدن وصان زينا سبورتن زينا بيزنسنا كاتيتل ناب زرزروم قدمي مسغارنا گن بقندقندي ارئساتهم كنفلمينا وسانه ماخلي كوميتي حوحاتن كونسل مخت حيلتات تግራይን ተደራዳሪ ወሊ ፕሪቶሪያ ከም ምዃኑ መጠን ክኽበር ግድን ኢሎም ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዝተዋደደ መካናይዜሽን ሕርሻን ምርግጋጽ ግደ መዳርግታ አካላት ወሳኒ ይሉ ቢሮ ሕርሻን ሀፍቲ ተፈጥሮን ትግራይ كم كفله كتما حمام تراكمان موجود نلعل 16600 مدحانيت نمعدل تلميذ تحيزو نفس رح كم ساعته حلفيت بيت صحفة عنا كفله كتما عد حقي ويزاريت إلسا أبها جليتان كابه وزايد ما أبها هجر ليبانوس حاولت يسوع كريستوس بمدرسة سفر إسرائيلوي وتعدر علم لخو قطع فاتير ونايزولن كالوت زينات تنافسحنا ميري دموز كيدان زكاي بمداي تكنيك دمالو لاورانا حبرناكم كتصنحنا سنايم كتتعال حصرتي زيناتات كنقدم ዝተዋደደ መካናይዜሽን ሕርሻን ምርግጋጽ ግደ መዳርግታ አካላት ወሳኒ ይሉ ቢሮ ሕርሻን ሀፍቲ ተፈጥሮን ትግራይ ቢሮ ሕርሻን ሀፍቲ ተፈጥሮን ትግራይ ዘመርሖ መድረኽ ዝግግር ሜካናይዜሽን ሕርሻ ሰፍላልዩ መንግስታውን ዘይመንግስታውን መዳርግታ አካላት ተረኺቦም ዘትዮም كم تجري عرس مركزانا مرجعات سكجر ميكانيزيشن حرشة وسان قد كم زلوا حلفت بيرو أيت علم برهان هاري فيو جليتهم زين مرجعات دما مس كل مدارك تأكلات بمخان بعلاوي تكنولوجيات بمتكام كنسرحنا لهم هفتي تفترو كحاوي زرقاقز عرس مركوسا كم زي لزقلتو أيت علم برهان هاري فيو عداقا مسارت زقابر حرشة نمرجعاتون كسرحيو بمسارت زدما تلمي سلستور حواتيو يسرح كم زلو حبيرهم هفتي مدرخ استرخبو أبا تجري أكيد سرح سكجر حرشة إثيوبيا إيتاشن نفامار بوجنهم قبر سناي استرخبه فاينانساون نواتاون حجزة نبى حرستاي بمبزع حتى تكال قدو كم زوازة تزاريبو كفدي بتوسخي نمنا أسين حرستوتن ويا وسلطنان مع بيع عقم جنزابن كم زهو حبيرهم حرصوت زلمعلو قودا قدماي كوننون ماشيناريتات حرشا كعدقون تلمي حانتيتو بتكبار يسرح كم زلو دما مكتل حلافي تكال مايكروفاينانس لقحن أقوارن أيت سامي الكفلم قليزون أفتي مدرخ حرستو سدوليو ماشيناريتات التوتاتن ميكانيزيشن حرشان نمونان متشو عدل أحكام زدالوون تزاريبو أزي تحيزو زلوت من أنفتن سجكر ميكانيزيشن حرشان مرجعاتن عرس مركوسات تجراي نموحاسن كل عقمي تجراوي كعرفلو كم زقبا أبتي مدرخ تانفيتو قبل تلفزيون تجرايو تبتيبو قلقالوت ما زجاجة بيتاو اتوت بزقبا نمزمان كله مرحنة تقرأت كبلو يقبا تباهلو أزي استقلت كيد سرح مزاجة بيتو توت كتما مغلا حدش عواج قبري نفرت بروبرتي تاكس قصري 10 أزبار كل تشحن 10 متمرتن كيدا فتات ما سرحت توت زعمتنا ملكيتو نسمياتوتن مدارك تأكلاتن أبي زهو عقم معبي سلطنايو زي مدرخ بمتحبار منيستر كتما لمعتن بيرو كتما لمعتن كتما مغلن تدالو خينو قلقالوت بيت ما زجاجة بمزمان كلهم فلفل آتاويتات بزقبا بمتقام دلاء لمعات أب مرققات وسان ترا كمزلو متحبري كيد سراح ما زجاجة بيتو توت كتما مغلا أيت ملقيتا قبريسوس قليتهم بيت ما زجاجة كتما مغلا أبا بجت عمت كل تشحن 10 متمرت 5 بليون بر نمكب مدف حزن تخون زاقيد لعلي خلتنا 5 بليون بر كمستعكبة
ገሊጾም እዚ ድማ ናይ 9 ወርሒ አፈጻጽማ ከም ዝኾነ ገሊጾም እዮም بمسارات دنبي 19 إزبار 2017 عام تمرت قلقالوت بيت مازاجا كلهم فلفل أتاويتات بزقبا أب مأكاب كاب وزف ليزن كركب زقبون كند تزرل الناس رحلو أيكون انزبلو أي تمولجيتا زوم تأجمات بمقلاي نهزب عدن أب زربحو عمامات كله كربارب تقويعم كلهم ግልጋሎታት ብፍላይ ማዘጋጃ ቤት አውቶት ንምዝማንን ዲጂታላይዝ ንምግባርን ውሱን ጅማሮታት አለ ዝበሉቶም መተሓባበሪ እዚ ድማ በጽሬትን ሰለጤንን አበ ግልጽነትን ፍትሐውነትን ዝተመስረተ ግልጋሎት ንምሃብ ዘኽእል እዩ ኢሎም አበ ሰለስተ ክፍለ ከተማታት ስራሕቲ ምዝማን ዝተጀመረ ኮይኑ አበ መላ ከተማ መቐለ ንምጅማር ዘድሊ መሪሕነት ከዓርፎ ጸውዮም حدش أواج نبرة جبري بروبورت تاكس قطري 1365 إزبار 2017 أملكيتهم سلطنا ذهبوا متحابري بروجكت ريفورم مزاجا بيتاوي أتاوي أنفر مغلا أيت أمانئيل ولد كريمة إذا أواج دنبر ممرحن وتقلو بجكا تجراي أب استفرالي كتماتات إذا هكر إنها تتكبر كم زركب أرديهم كم تجراي دما استفلالو جنزاب نايم عباي سرحتي زسالت زلون تقون زدلي كلمة دلونة مستوجنة تكبروا زجبروا لجزا زملكتو أكل إلا وكجبريل إلو حبريتان ركبن كتمام غلا أبا كتما خصوم زركو مرحت هايمانوت أرثوذكسن إسلامنان بحالي مكالن مكبارن متنخار بحبار كم سرحو الرقاقيتهم مرحت هايمانوتن آمنتن كلتو إمنات دحري سفيح مرددا بعلى 4 نتري مجلسي حباروك ووام بموسى أبا مرددا بزيحما لو بيناون حبراون ذات كايدو زغنيو مرحت هايمانوت كريستنان إسلامنان كتما أخصوم تقراربكا إهن مهن زبحال كبحال بزي مفعلون نقونت يزعدمو من قصعاسات بمنبارومن نزمانات تخائلو زنبرا سعابي كلتو حيمانوت ناب زي ترالي قونتي كمرح غيرو إيلوم اتوم مرحت هايمانوتن امنتن ابا مجلس يوم مرحت هايمانوت كلتو يمنت بحالي مكالن مكبارن كقلبت بحوار كم سرحو افليتوم ጉዳይ አክሱም በአክሱማውያን ዝፍታሕ ዝበሉ እቶም ተሳትፍቲ እቲ ዘተ ንፖለቲካዊ አጀንዳ መጥቀሚ ክገብሩ ዝንቀሳቀሱ ዘለዉ አካላትን ውልቀ ሰባትን ካብ ጉዳይ አካይዳን ጸለመን ክእረሙ አተሓሳሲቦም አብያተ ትምህርትና በመሰረት ሕገ መንግስቲ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ካብ ሃይማኖቶም እንቅስቃሳት ነጻ ክኾና ክንሰርሕና ክብሉ ድማ እቶም ተሳትፍቲ ዘተ በሓባር አረጋጊጾም ክብል ድምፂ ወያነ ትግራይ ጸብጺቡ أب ديمبر زركب بروجكت كيور نيمبرس أخصومن هوسبيتال قدست ماريامن زوعلنا وتحكمنا زعنا كونتينر مقعز مجمارو تقليزو أحد كتماتات سخنا كتما أخصومن دينفرن أب استفلالي عودتات ركبات كم زلون دما تحبير بروجكت كيور دما نبزحت لكستي بموداد بفلاي دما بنطف تساتفو فند رديت حدقا تقراي محبرسب تقراي أب كولورادو كمون كالوت أكالاتن بزكايدو نطفتات فرا رخيبو 4 عاما زنوحاتو كونتينر ملو أزيوم أقدستينا وتحكمنا تأكيبو ناب مقعز بقعو كبلا التحابرتي بروجكت كير قليتان بخوينا سعنو سرعة تعنا تقراي داقم حوية كركب لعل سرحتي يتقلب زي حزي ببروجكت كيور تساتفو محبرسب تقراي أبا كولورادو إلوون كوليج تعنا ساينسن كل مداو سبيشالايزر هوسبيتال يونيفرسيتي أخصومن تكالاتن والكا سباتن سخايد من قصخاص بغزال وون كتنا آخر كم زقبا تحبيرو كبران سمعتنا حزدما بزرزرنا بنريم زيناتات كنسقر وسانة مأخلي كوميتي حوحتن كونسل مخطا حيلتات تقراين تدرا داري وعلي بريتوريا كم مخانب متان كخبار قدن يلوم بريزيدنت كيزيوم من محدار تقراي ليتنال جنرال تهدس ورده أبه هلو كنا تاتاريبهم نمرقب تحفاش 13 ميازيا كلتشان 18 عام تمرت مبرز هابو بريزيدنت تادسا دحري بمنقس فيدرال جيزاو من محدار تقرايت آني حيتو كنا واحد تمحلالة وسانة أكل تدراداري وعلي بريتوريا زغانا ودب حوحات نتو وسانة كم زي تقبلو زي زخاقرو اتوم بريزيدنت عب كتما أخصوم مأخلاي كوميتي اتو دبن كونسل مخطب كوميتي حيلتات تقراين زوستونو وسانة كم زخبرو قاليتهم عبز قداي زرزر زينا أسنادي إزولو مسارحتنا كدان تسقايو
أبا هلو كنتا تادهبوم نمرخت حفاش مبره زهو بريزيدنت جزاوي ممحدار تقراي لتنال جنرال تعدس ورده دحري بمنجز فيدرال جزاوي ممحدار تقراي صانحيتو كنا وحسته محلال فوسانه أكال تدراداري وعلي بريتوريا زخونه ودب حوحات نتوسانه كم زي تقبلوا زخخر غينهم بكتما أخصوم ما خلاي كوميتي تودبن كونسل كوميتي حيلتات تقراين زوسن وسانه جن كم زخبرو قاليتهم معي دشن عصرت خلطن تمارس بيت مغري يملس خلطشن عصرت خلطن تتعيسى ويتبت تجار مارسها مسارات لقوما منجستي نبوتو نايم لاس وصاني توصين ظلو زي بت بريتوريا سمع تريفوس ويفارسو عندنا جيزا محضار كتكو تبعيلو زنواري أبزي وصانك شاب زخونة أوان نايتي بوليتيكال بارتي نايت تدارا دارا نايت تفرار ما يوصانا أيو توصانا ما توصين الله توصانو وإن كان حد عرس زخانة هلو نازل له بارتي مثلا زخونة وصانك وسنس لازغل وصانو مخوارت ألاي إذا مسارت دما أبا كل تشحن عصرت خلتنا متمرس تمرس منجستي نفس سرح حكم الله وسانة من محللا فوسيعو كما زخيل أونتان ألوتان تلواتات جنا أبا جمت كناتون تنقع كنجبرني جبايلهم تهزل له سنة وانشس لك نريها زلنا خواني أطفالون عادنات فترة من طوينو ويل كاو استرف دمان تجنا نتصرر ناي جزاء بس من طوين ما فارزر خفاف لنا يحد كم ذي عينة ناي شوك كجات بحلو بزيك سارة زخيد يكونن سلزي واتبر عند قال كما جر 15 بتنقال مرعي ذلي موداتا بريزيدنت تادس ጉዳይ ተመዛበልትናን ለዓላው ግዛት ትግራይን ቅድሚት በመሃብ ከንሰርሕ ዘተሐሳሰቡ ኮይኖም ኣብያቱ ዕዮ ኣብ ስርሕን ክቕጽላን ካቢኔ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ድማ ኣብ ቀረባ እዋን ተኣኪቡ ኣብዚ ጉዳይ ከም ዝዝትን ኣፍሊጦም በቲ ውሳነ መሰረት ዝግበር ስግግር ብሓይልን ብወረዳ ይብን እንታይ ኾነስ ብሰላማውን ሕጋውን መስርሕ ንኽውዳእ ኩላትና ሓደ ዓይነት ርድኢት ክንሕዝ ይገባእ ኢሎም ስልጣን ለክን ብዛዕባ ዝበሃለ ነገር የለም ፎርማል ዝኾነ መገዲ ክኾነ ይኽእልን ፎርማል ማለት ክቃየር ከለው ክስተያት ግበር ስርዓት ኣሎ ወርተፀውዑ ብዛዕባ ናይ ምርኻብ ሰላም ናይ ምባል ናይ ፎርማል ነገር ሲሪየስ ኮንስኮንስ ታይት ዘብሎ ፎርማሊቲ ዝበለት ናይ ባዕሉ ኮርሲ ዝክኸይድ እዩ አይሆፕ ናይ ዝኾነ ክሳይ መክዲት ክኾነ ይኽእል ሕዚ እውን እንተኾነ ናይ በሎ ናይ ግዛዕ ምሳዕና በዚ ናይ ምፅላፍ ነገር ዝከኣል ሰላማዊ ነጎሸትት ዝኾነ ንቐፃሊ እውን ኣነ ስራሕቲ ውሳነ እዚኣ መባዓ ተጠርነፍ እናተይ ሓሳሎ ክግበረሉ እውን ኣብዚ ሕዚ እዋን ኣብ ማሕበራዊ ሚድያ ዝውዛዕ ዘሎ ዘይስሩዕ ወረታት ኣብ ልዕሊ ስራሕቲ ሰላምን ፀጥታን ዝፈጥሮ ፅዕንቶ ዓብይ ብምዃኑ ሕብረተሰብ ውልቀ ሰባት ካብ ዝውዝዕዎ ናይ ምድንጋር ሓበሬታ ብምቁጣብ ኣብ ጎኒ ኣካላት ፀጥታ ኮይኑ ብምስራሕ ሰላምን ፀጥታን ከባቢኡ ኣብ ምውሓስ እጃሙ ክፃወት ይግባእ ክብሉ ሓላፊ ቤተ ፅሕፈት ምልሻ ከተማ መቐለ ኣይተ ገብረ እግዚአብሔር ገብረ ማርያም ሓቢሮም ኣይተ ገብረ እግዚአብሔር ወሲኾም ኩነታት ሰላም ፀጥታን ከተማ መቐለ ሕብረተሰብ ምስ ኣካላት ፀጥታ ተዋዲዶም ብምስራሖም ካብ ግዜ ናብ ግዜ ለውጢ ይመጽእ ከም ዘሎ ሓቢሮም ብርሃነ ወልዳይ ተወሳኸሉ أكلت ستا مسح حبرة سب توادي دم بمسرحة كنت سلام ستا كتمام مغلا كاب جيزنا بجير إلو تيم سكام زلو حلافي بيت صحفة ملشة كتمام مغلا أيتا قبر جزافير قبر مريم حبيرم قدم لهم زور عايز نورو أو نايس ستا شجرات نيرم هنقول نيريم سكتري سرك قلم لا تتحيزو حبرة سب زح زرع لهم حشات نيرم نزي مسألة جرنا كلنا تأكلنا نايس تحيلي بدوانو وصلوا زلنا سرح انترنا تبات لو تاتلو إلى أنا حسب حشة نايس التاخونات زرعنا له من قدينير حشة لو تاتلو مالت سرك قلم لا يلل كايت وصلن بن بزح تري له زنور كحزي كلتا سلستوي حدا تري له من قدم هلاو زح تري كايت وصلن والدبل كانت سرح كتمرحه وكتسرع عن طريق الكاس خونات كتقاص أرخم تخل فلوتي أي تجبر جزافير وسخامة أبا محاورة ميديا زوزع زلوا زي سرع حبريتا أبا على سرحة تسأتا على توص أنت يحدر بمهلاو حبرة سبا كابتي زي سرع ورا عرسو بمقلالن مثل أكلت أتا تقراريو بمسرحنا سلام كوابيو كحس كم
ዝግባእ ድማ ገሊጾም ህዝቡ ናብ ክንዲ ናብ ሓድነቱ ናብ ሰላሙ ህይወት ናብ ዝመርሓለው ክንዲ ትመልሶ ናብ ህውከት ትወሉ መንገዲ ያሃተር ከምኡ ዘሎ ወኻታት ኣብቲ ግራውንድ ግን የለን ኣብቲ ማሕበረሰብ ግን የለን ከም ዘለት ሲርታ ሓተ እገለኹም ዝገበሩ ዝገበረ እገለም ዝገበረ ግን ህዝቢ ይፈልጥ ንዝፈልጦ ንዝኣምኑ ስራሕቲ ኣዳና ጌርካ ናብ ዘይኮነ መንገዲ ከተምርሖ እንተፈቲንካ ብጣዕሚ ስሕተት ዝተምሃረ ሓይሊ ትውለሰድ ንእስ ወለዶ እውን እዩ ስለዚ ካብ ከምዚ ዝመሰለ ሕማቅ ስራሕታትን ተቆጢብና ናብ ሓደ ዘምፅእ ትግራይና እውን ንቅድሚት ዝወስዱ ነገራት እንተዝኾኑ ይጠቕሙ ኢለ ዝሓስብ ነዚ ዓዲ እዚኣ ኸ ብዝሓሸን ብዝሰኸነን በቲ ትክክለኛ ናይ ተሓስባ መንገድን ዓድን እዋንን ዘወኑን ዝጠልቦ ስራሕ ማእኸል ገይሩ እዚ ዓዲ እዚኣስ ናይ ኩሉ ዜጋ ዓዲ ምዃና ኣሚንና ነቲ ሕብረተሰብ ዝፍጠር ተፅዕኖን ፀገማትን ንምድሓን ናይ ኩላና ኣስተዋፅኦን ፃዕርን ክህሉ ኣሎ ህዝቢ ናብ ዘይኮነ ምድንጋር ግን ክንእትዎ ክነጭንቆ ድቃስ ክንከልኦ ዘየብልና ምዃንና ግን ምርዳእ የድሊ ኣብ መወዳእታ ሰላም ፀጥታን ከተማ መቐለ ናብ ዝሕሸ ብርኪ ንምስግጋር ኣብ ዝግበር መንቅስቃስ ግደ ሕብረተሰብ ልዕል ብምዃኑ እቲ ጀሚርዎ ዘሎ ጽቡቕ መንቅስቃስ ኣጠናኺሩ ንኽቐጽለሉ ድማ ተላብዮም ፀጥታ ኣካላት ንኹን ህዝቢ ይኹን ኣጠቓላላ ነባሪ ማሕበረሰብ ናይ እዚ ከተማ ቅድሚያ ክህቦ ዘለዎ ድሕንነቱ ስለ ዝኾነ ንድሕንነቱ ማእኸል ገይሩ ምስ ናይ ፀጥታ ኣካላት ዝረኣዩ ምልክታት እዚኦም ኣርምዎም ዝለሉ ጽቡቓት ኮይኖም ኣጠናኺርኩም ሰድዎም ዝለሉ ኩነታት እውን ክህሉ ንስኻን ዘይተባሃልና ነዛ ኣብዚ ከተማ ትርአ ናይ ፀጥታ ሽግር ግን ናይ ሓባርና ስለ ዝኾነ ካብ ህዝቢ ዝኽወል ነገር እውን ስለዘየለ ህዝቢ እንተዘይሒዝካ እውን ሰርሑ ትኽእል ስራሕ እውን ስለዘየለ ናይ መላእ ህዝቢ ተሳትፎን ደገፍን ኩሉ ደጋፊ ኮይኑ ነቲ ለውጢ ክመፅእ ብዝሓሸ መንገዲ እውን ክንከይድ ምሕጋዝ ግን ዝለመዶ ጽቡቕ ስራሕ ካብኡ ንላዕሊ ክቕፅለሉን ክድግፈና ናይ ምግባር መንገዲ ግን ብኣጽንኦት ዝገልጽ ዝደልሞ كم كفلة كتما حمام تراكما نموجد نلعل 16,600 مدحانيتنا معدل تلمي تتحزو ناب سراح كم زتأتو حالفيت بيت صحفة عنا كفلة كتما عد حكي ويزاريت إلسا أبابا قليتان هتان حلافيت نز جلسة أبتا كفلة كتما حمام نموجد جزان جزا المامي تعدل مدحانيت أبي استجمر ليو بنيام هايلاي توسخلو ببركة تجراي زكاير زلنا وفري خطابة حمام تراكوما مسارات بمقبار كما كفلا كتم عد حقين العلي 10,600 وقناتنا مختاب تلمي كم ستحزز جلسة حلفت بيت صحفة عنا كفلا كتم عد حقي ويزري إلسا ببم زيت المن معوات دمام سيستفل علي مدارك تاكلات بمنباب كساب حزي مالتون أو حدا معلتي نلعلي 11,600 وقنات عدلا مدحانيت بمكياد أبصبو جمارو كم زلو حبيرن كل الدرجات زكاير زلونا يوفري الماميت حمام تراكوما يو زوفر زي اوريدي كم كفلا كتم عد حقي حنت طابع دبر قناتيا كايدا زلنا يسوون تكم دلواتنا تاع المسل زبل كفت بعل ما يكون او زلونا يسوشيال موبلايزر يكون افت محبرسونا يملعل قدمنا انا سرحنا جميرنا قدم خلصوا من تجميرو تبع الموياون بترققم سلطانه هناينا مجمره غزي يكون اذا حلف عامتون خاتينا سلازنورنا مدلواتنا صبو مدلواتنا غيرنا جميرنا يعني انا توفري يونات مدلواتنا بوانانه علامو تبع المويا يكون سو زلو دغافا ياكلنايتي طابع يكون علامو ترادارينا نوصينا ايو فت محبرسبنا ناي حمام وفر تراكما عين زعور عين سور زقبر حمام سبسخونه نزق قدم ممصو كن قدم كنغورو زلنا ناي مكل خال سرحتي نسرح زلنا حدثنا مكل خال سرحتنا تناي مدحنيت تلمنا 10,600 انت يخاتينا زلنا تمالي مالت 6,887 خاتينا نينا نا حنت مع التفاصيل ما حنت تيم 300 كتخاترني وايزل بتولو مالت مسو صبو فتطما درغا نايت مال فتطما نتريتلنا 100% نا فتينا زلنا ويزوري الساوسخان ازوفري قدب عدم خم زيبلن كهت أنك سبع عبيز وهاب كم زخنة دحر مقلاص ونا قني وفري خطابة تراكوما دما كالو توسختي سرحة يسرحو كم زلون حبرة السوكابي وبمزرعي تعنون تعنا بيت سوان كحلو يقبايلن زقزن خدو زلنا ناي وفري كاب ادما قدب يبلي كاب تولد حد شيطان جميرو كشعوي او تلنا ون سكريننا قبرنا انا نخد زلنا تعيني تراكوما كتابة تلنا في تعيني تراكوما ناي شفت مقلبات هاليو ناي كالو قدو زلون ناي انغانا البالا ناي فرن نفس حبتات ناي زي ملكتات لغونا او تلو سرحتنا قلنا سرحنا سكرينا قرينا مدحانيت نخد نهبلنا يا هم زولكا تحدنا يمكن خال مدحانيت عدلا مدحانيتو تخالاي صريت كام حلاويو سالساي دمو كبابينا كنصاتهم بكتيرياتات افتنا يصريت راس حبوتا سلازغنايو تمزفلت دبرغنت من حبس قطر سلازخونا شو قلنا سرحتنا ون زي نستمرنا هبنا تشنتي زي ولو تهاليون نكسرح صريت نكحلوينا سرحنا نخدلنا بموداتا زوفرينا كايد زلنا بجت مهيان ندادن كالو تنغرات ابستعصولو خين كازكايدو فري سلازخونه لعل صعرز طلب
ዝህብ እዩ ስለዝኾነ ድማ በዓልና ውሽጣዊ ዓቕምታትና ብምዕባይ ኣብ ልዕልና ዝፍጸሙ ወጻዓታት ክንከላኸል ኣለና ድሕሪ ምባል ብፍላይ ኣብ ዝሕዚ እዋን ዝግበሩ ልዕሊ ዓቐን ድግሳት ኩነታት ዘገናዘቡን መጠኖም ዝሓለውን ክኾኑ ኣለዎም ክብላ ኣተሓሳሲበን ንሰሞያ ጥዕና ክብርኔኒ ወላይ ፀገማት ጻዊሮም ዝሰርሕዎሎም ምስ ማህያ ይኹን ናይ ሕሉፍንዮ ናኸዚ ትራንስፖርት የለ ለሕልፍዎሎ ፀገማት ተጻዊሮም ክብርኔኒ ያው ከም ማሕበረሰብና ከም ትግራይ ብሩስ ትግራይ ክንፈጥር ሓድነት ክልልና ነው ኣብ ልምዓት ክንወፍርኔና ኣብ ጥዕናና ይኹን ኣብ ትምህርቲ ክንነጥፍኔና ማለት ለሎ ከዚ ንፋስ በለካላ ኣካት ይኾነ ይተዳናጊርና ኣስጢምና ሓድነትና ኣብ ልምዓት ይኹን ኣብ ኩሉ ስራሕትና ኩሉ መዳይ ክንሰርሕኔና ይዝብል በለካላ ኣካ ምትሕምማስ ይኾነ ዜና መጽሔትና እናቐጸለ እዩ ደቂ ኣንስትዮ ኣብ ህንጸት ሰላምን ድሕነትን ዝለዓለ ግደ ንክህልወን ምስራሕ የድሊ ኢሉ ሕብረት ማሕበራት ሲቪል ማሕበረሰብ ትግራይ ኣክሶት እቲ ትካል ነዝገለጸ ግደ ደቂ ኣንስትዮ ኣብ ህንጸት ሰላምን ድሕነትን ክህልወን ኣብ ዝግባእ ግደ መሰረት ዝገበረ ስልጠና ንሶብ ሞያ ሚድያ ኢንተርቪው ኪሮስ ሓድሽ ተወሳኺ ኣለዋ ደቂ ኣንስትዮ ኣብ መስርሕ ሰላምን ውሳነታት ጸጥታን ምስታፍ ዝብል ቤት ምኽሪ ጸጥታ ሕቡራት ሃገራት ዘውፅኦ ሕግን መምርሕን መሰረት ተሳትፎን ንምጥንኻርን ሰላምን ምዕማቕን ዝዓለመ መድረኽ ሕብረት ማሕበራት ሲቪክ ማሕበረሰብ ትግራይ ኣክሶት ምስ ትካል ገባር ሰናይ ኢልዳ ብምትሕባር ንሰብ ሞያ ሚድያ ስልጠና ዝሃበ ኮይኑ ኣብቲ መድረኽ መማያየጢ ጽሑፍ ዘቕረባ ወይዘሮ ታሪክ ሚላው ኣክሶት ሰላምን ድሕነትን ደቂ ኣንስትዮ ትግራይ ንምርግጋጽ ብዙሓት ስራሕቲ እናሰርሐ ከም ዝመጸ ዝሕበራ ኮይነን እዚ ድማ ኣጠናኺሩ ከም ዝቕጽለሉ ገሊጸን ማዓንቲ መድረኽ ንናይ ሚድያ ሰብ ሞያ ማእኸል ዝገበረ እዩ ያው ዕላምኡ ደቂ ኣንስትዮ ኣብ ህንጸት ሰላም ኣይሳተፋን ተገሊለን እየን ኣብቲ ኩናት ንሰኔን በዋናነት ተጠቂዐን ነገር ግን ኣብቲ ሰላም ምፍጣር ኣብቲ ናይ ሰላም ተሳትፎ ተገሊለን ስለዝኾና ከመይ ጌርና ነሳትፈን ከመይ ጌርና ኣሐይልና ተሳትፎን ከመይ ጌርና ናዕብዮ ዝብል ኮይኑ ምስኡ ዝተተሓዘ ከዓ ብናይ ዩኤን ሪዞሉሽን 1325 ዝወፀ ኣብ ዙርያ ሰላምን ድሕነትን ደቂ ኣንስትዮ ዝብል ወይ ድማ WPS Women Peace and Security ኣብ ዝብል ሪዞሉሽን ከመይ ይትግበር ኣብ ትግራይ ከመይ ይትግበር ከም ገለጻ ወይዘሮ ታሪክ ሚላው ሕብረት ማሕበራት ሲቪክ ማሕበረሰብ ትግራይ ኣክሶት ከም ጥምረት ማሕበራት ምስ ካልኦት መዳርክቲ ኣካላት ብምውዳድ ንሰብ ሞያ ሚድያ ዝተወሃበ ኣብ ምጥንኻር ሰላምን ድሕነትን ደቂ ኣንስትዮ ንኻልኦት ክፋላት ማሕበረሰብ ተመሳሳሊ ስልጠናታት ብምሃብ ዝሕሸ ማሕበረሰባዊ ለውጢ ንምምጻእ ከም ዝሰርሐሉ ድማ ገሊጸን ከም ጥምረት ማሕበራት ማሕበረሰብ ለውጢ ክመጽእ ከም ዝሰርሕ ትካል ያው ተግባራዊ ክግበር ዝኽኣልናዮ ክንገብር ኢና ያው ምስ ካልኦት መዳርክቲ ኣካላት ብምዃን ለአምነት ለኸድናዮ ኽያዶታት ታዩ ቅድመ ህዝውን ንዝተወሰኑ ክፋል ማሕበረሰብ መንግስት ኣካል ዝሓወሰ ተመሳሳሊ በዓላ ዛ አጀንዳ ዚኣ ስልጠና ሄውና ነርና ኢና ህዝውን ስልጠና ሄውና ኣለና ንናይ ሚድያ ኣካል ንቐጻሉውን ዝተተሓሱራ ሓተለው ነተን ሲቪል ማሕበራት ኣለዋ ናትና መንበራት ዝኾና ንዓኣተንውን ኣብ ወመን ሌድ ዝኾና ደቂ ኣንስትዮ ዝመርሐ ዝተወሰና ኩሉ ዘይክካተት ይኽእል እዩ ግን ብቲ ዘሎ ዓቕሚ ፕሮጀክት ስለዝግድበካ ተሳተፍቲ መድረኽ ሰብ ሞያ ሚድያ ደቂ ኣንስትዮ ትግራይ ብግድአን ደቂ ኣንስትዮ ኣብ ማሕበረሰብ ዘለወን ዝለዓለ እጃም ኣብ ምስራጽ ሰላምን ድሕንነትን ብዝግባእ ንክሰርሓሉን ጸገማትን ኣብ ምፍታሕ ድማ ናይ ባዕሉ እጃም ከም ዝህልዎ ገሊጸን ሽመይ ኪሮስ ገብረሃንስ ይባል መጻ ኩሉ ሚድያ ካብ ሞሞና ኤፍኤም እዩ ሎማዓንቲ በት ኣክሶት ዝተሃወና ስልጠና ብጣዕሚ ጽቡቕ ግን ድማ እዋኑን እሽተን ሕልፍ ዘለውን ይመስለኒ ካብቲ ስልጠና ተዓዊቁም ነገር ዝረኸብናዩ በዩኤን ዝወፃ 1325 ኣብ ትግራይ ከመይ ይትግበር ዝብል ተዓዊ ነገር ደቂ ኣንስትዮ ኣብ ምምጻእ ሰላም ኣብ ምዕማቕ ሰላም ከመይን ክሳተፋ ዝግብእን ዝብል ብዓዊ ኣነ ከም መልእኽቲ እውን ከሕልፎ ዝደሊ قصد جبرانين البان كان تلفزيون تقرأيه أكسوت أو تسوعوا حصر سلطنة كده دق أنشتيو أو هنت سلام نحن النتن تأكون ذلول بالحصر سلطنة أيو هي من دانيو ياو سلام دق أنشتيو استنفاسيو تبلنا يول من جنانون يخوني سلام تزي حلوس كلنا جرو متشول خنا تاسل الليل اللاين قداسن أجندة ويزعب أيو مزيزو أكسوت زينا متيت كميتنا 4.4 راديو FM مقالة نقصل يزركب ناب زيناتات وزع سجرنا أب هجر ليبانوس حولتي يسوع كريستوس بمدرسة سبر إسرائيل وتصدر على ملخو قطعة فتيرو أمريكا وأن إيران زخنت مركب أب مزاو هرمز كم زعجت تفليتا نايزولن كارلتون زيناتات وزع دما مسارحتنا جبروه دانيل بخمس هواري دولو
سلام تعنا هبلي كبرات سمعتي زيناتات وصاحي زلكم قريبا لخو نخوتكاتاتلنا بخبر عدم فلما أبا هاجر ليبانس حاولت يسوع كريستوس بمرش السفر إسرائيل وتادر على ملخا وقطع فطيرو حدا وتادر إسرائيل أبا دو ليبانس نزركا حاولت يسوع كريستوس بمرش كوع كله زرق مثلي أبا محورة مرخصات دحر مزرقحو برتعته آمن قطعني قسق سلام قدام مينستر إسرائيل بنجامين نتنياهو بسنكتي في السماء كم زحزنا قاليسو مينستر قدات وصاي قديون صار بوغنو بتي زقات أم في السماء كم أون سمعتهم نزتتن كفا أمنتي كريستيان كلهم يغريتا نحتتيلو نبرتيتي خبابي كما زغلصو تمثلي كابتن أبا أوان وق إسرائيل حزب اللهن نبرتن زي حدا قون عدتات حانت زغونت دبل أبا زاريبا ناي حدا والكسب زنار حاولت يو كبل قاليسو نتي قدس ملكتنا زغونه مسكلن نخلهم هيمانتهم سلطات مدفار فصيمنا ننصقينا زبلو مرح غباء مؤمنان كتما دبل أبو فادي فلايفل تسقمتي كابا سلطانه زرحقن اهغراو سواون مسلاتن استحسن مخانو نبي بي سي قاليصم أبو فادي تمساسالي تكبارات قدم حزون يفصم كم زنبره وسيخه قاليصم سراويت اسرائيل اتي ابا محاوره مرخفتات الزور زلو مسلي حقنيا مخانو ارغاغيصلهم تي سراويت نتفصمه بزلعله بعتونته كم زرعيو بمغلاص نتي وتادر زرعيو تكبار مستي اكابا ابالات سراويت تصبيز زغبرلو ناي سنه مغبار كبرታት فصيمو زيسانه يلو تمابتي ጉዳይ يدزلهم ابالاتون غبس غمتي كوسدلهم يزله سراويت مكلخال اسرائيل نتحاولتين ابا بوتو انملاس مس محبرسب كريستيان يسرح كم زله حبيرو ابا منغو اسرائيلن ليبانوسن بمنغونينت امريكان استبصح سممع مقراص تخسي كابا زحلفو عرب جميرو ابا غبري اكونتو عالم اشعات وتادرات اسرائيل جن نسفح كابتات دواو ليبانوس تقاصاصيرو ميركو اتسمع نشدشته سومنات زقصلو اسرائيلن حزب اللهن نغزي دو ابيلو يركب كبل بي بي سي صبصيبو السودان مسد عم سريع تسلف صنح جنرال الجوبا كم زخدع تحبيرهم ابتين السودان زناو زلو دماو كينات حدحد نسراويت منغس زحقوس عبي معباله تخسيتو قنيلو حلف سنه 19 مازيا 2026 بريزيدنت بيت مخريد لاوي بايتو سودان جنرال عبد الفتاح البرهان كبد عم سريع نزخدع العلوي ازازي مجر جنرال النور احمد ادم ابي سميناو كفاله هاجر كما تقبلوا مع خنات زينا السودان غليصن زي زينا زي بمع خنات زينا العربيه كمون سودان تريبون بسترغا قصخوينو جنرال البرهان نتي جنرال كبر نمهاب نايولقو مكينا كم شلمون تحبيرهم ازي مخدع زي دحري برغادير جنرال ابو عقلا كيكل ابا تقمتي 24 زوسدو سقمتي ابا لعل جنرال حميتي زمرح زورده كبير وتهدراو مورالون كسارا تباهيلو يغلصلو برغادير جنرال ابو عقلا ابتي ابا سودان زكير زلو كينات حدحد حدا كابتوم ازيون وسنت وتهدراوان مرحتي مخانو زنغرلو نسو كبد عم سريع وصي نابا سراويت منغستي بمصنبار قداماي عبي سقمت زوسده لعلوي أزازيو أبز حزوان سودان إتا أبا علم زعبي قصري تمازابل تزلو هاجر كوينا تركب ليلة 10 مليون هزوي كابا مربوطو كفنا قلن كله مليونات دما أبا تحتي صنع طميتن حسرة مدحانيتن اللو كتماتات دارفور في دما الفاشر ما أخل دما وق علي تاو قجتاتن كوينانيان كماز أبصاب مع خان زينا دارفور 24 جنرال الجوبا ترى وتدرو أزاز تراي أي نبرن دعم السريع كمسراتن كله كابا مسرتي أبالات ناي قربا مخرتي جنرال محمد حمدان داغالو كوينو أبا دعم السريع حدا كابا بولس أتو تدريوان حنص توق تباهيل زفلتيهم صبصبات يرد قبل بي بي سي صبصيبو أمريكا وانتا ناي إيران زخونة مركب أبا مصاو هرمز كم زعقتها تفليطة بمصاو هرمز أبيلنا بإيران زقبر من قصة زعقتها أمريكا بانديرا إيران التنبلبل ناي سعنة مركب كم زعقتها بريزيدنت دونالد ترامب أفليطهم ترامب أبا تروز شاشال مدرخة أبا زرق حصحف اتا تسكا بزتبهال التسوع مركب دو كتبل نزقر ولا ما تنقطع ملسي بزي ما هوا بحيل بحر أمريكا كم ستتحزيتها ملخيتهم إيران كما قبر ملسي أبا العلوة تدراو مرخبات أمريكا متقعت درون كم فصمت مع خانات زينا اتا هاجر حبيران كما صبصابنا منغست زوجن مع خن زينا تسنيم تيمت قعتي اب ميات بحر اومان تخيدو يخون بر زاغيد بتي تفصم متقعتي بزعبا زورد عنوت صبصاب كم زي قربن لعلواي وتادراوي ممرحي ايران كاتيم على المانيا امريكا زوسدت تسقمتي تحسه تسمع تقصدو موال مخانو بمغلاص نزي بحلتات بحري امريكا استفصم شفتنته بحري حنا كنفدينا كبل اقدمو طنقق نيرو ازي سخون زلو مختل بريزيدنت امريكا جدي بانس اب باكستان اب زكاده كالاي زور زرب زساتف لو كما زمر
ዝመርሕ ድሕሪ ምግላጹ እዩ መንግስቲ ማዕኸናት ዜና ኢራኑን ዕግታ መራኸብ ኣሜሪካ ኣብ ቦቱ እናሃሎ ሰበስልጣን እታ ሃገር ኣብቲ ዝርብ ከም ዘይተሳተፉ ጸብጺዮን ኣለዋ ኣዛዚ እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ዝነበረ ኢብራሂም ዓዚዝ ኣብ ቴሄራን ንቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል ዘይምንዛዕ መሰልና ኢሉ መራኸብ በቲ መጻቦ ንኽሓልፋ ምፍቃድ ሓዊሱ መሰለ ምትሕላፍ እትውስን ኢራንያ እዚ ድማ ኣብ ሕጊ ክስነድ ቀሪበሎ ይብል እዚ ስትራቴጂካዊ መስመር ማይ ምዕጻው ኣብ መላእ ዓለም ንዓበየ ዝኸይድ ዘሎ ቁጠባዊ ጸገማት ክጋደድ ዘለዎ ስኸፍታታት እናወስኸ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እቲ ኩነታት ብሓደ መዓልቲ ዝፍታሕ ናይ ሓጺር ግዜ ቅልውላው ከም ዘይኮነ ይገልጽ ኣሎ ኩናት ቴሄራን ነቲ መጻወ ከመሓድሽ መሳርሒ ጾር ክትሪኦ ዕድል ከም ዝህባ ዓዚዝ ይገልጽ ክብል አልጀዚራ ጸብጺቡ ድሕሪ ዳግማዊት አርቴሚስ ዝካየዱ 6 ዘደንጹ ተልእኾታት ህዋ ጠፈርተኛታት ዳግማዊት አርቴሚስ ኣብ ወርሒ ዝድህሱ ብዙሓት ኣሳእልን ዛንታታትን ሒዞም ብሰላም ናብ ምድሪ ምምላሶም ኣብ ታሪኽ ህዋ ሓድሽ ምዕራፍ ኮይኑ ተመዝጊቡ ኣሎ እቶም ጠፈርተኛታት ኣብ ታሪኽ ደቂ ሰባት ድሕሪ ኣብ 1972 ዝተገብረ ጉዕዞ ኣፖሎ 17 ፈለማ እዋን እዮም ናብ ወርሒ ተጓዒዞም ዳግማዊት አርቴሚስ ዋላ እኳ ኣብ ወርሒ እንተዘይዓለበት ካብ መሬት ዝረሓቐ ብምጓዓዝ ነቲ ብኣፖሎ 13 ተሓይዙ ዝጸንሐ ክብረ ወሰን ብ400,000 ኪሎ ሜትር ብምስባር ታሪኽ ሰሪሓ እዚ ዓወት እዚ ድማ ንሳልሳዊት አርቴሚስ መንገዲ ጸሪጎሎ ይብል ሳልሳዊ አርቴሚስ ኣብ ወርሒ ክትዓልብን ፈላመይቲ ጓል ኣነሰይቲ ድማ ኣብ ወርሒ ክትረግጽን መደብ ተታሒዙላ እዩ እንተኾነ ግና ሳልሳዊት አርቴሚስ ክሳብ 2027 ኣይትውንጨፍን ዜና ዳህሳስ ህዋ ንምስማዕ ግን ክሳዕ ሽዑ ክንጽበ ኣይንግደድን ክብል ሮይተርስ ጸብጺቡ ባርከስ ክቡራት ሰማዕትና ዜናታት ወጻኢ ነዘም ክትከታተልዎም ጸናሕኩም መስሉ ነይሮም ሰላም ሕዚ ድማ ናብ ጸብጻባት ቢዝነስ ክንሰግር ክቡራት ሰማዕትና ኢራን ንመጻቦ ሆርሙዝ ዳግማይ መሳዕጽወቶ አክሲዮን አሜሪካ ከም ዝነከየ አፍሪካን ቢዝነስ ኒውስ ጸብጺቡ ከምኡን ፕሬዚዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ መራኸብ ኢራን ምትሓዘን ድሕሪ ምግላጹ ዋጋ ነዳዲ ከም ዝወሰኸ ማእኸን ዜና ቢቢሲ ገሊጹሎ ናይ ዝብሉን ካልኦትን ጸብጻባት ቢዝነስ እዚ ዕለት ድማ መሳርሕትና ፊልሞን በየነ ብኸምዚ ስዕብ ኣዋዲድዎ ኣሎ سلام زخبركم سمعتنا كاب 104.4 راديو اف ام غلا انه ني 13 ميازيا 2018 عام تمرات صبصبات بيزنس حزنا لكم قريبنا لنا بز مسرت بحصرتي زينا بيزنس تنفلم ايران نمصاو هرمز እንደገና መሰ አጽወቶ አክሲዮን አሜሪካ ከም ዝነከ የተገሊጹ አክሲዮናት ዎል ስትሪት ኣብ መጀመርታ ሶኒ ንግዳው ልውጥ ድሕሪት መስተመለሰ እዚ ድማ ኢራን ነመጻው ህርሙዝ ከም በሐድሽ መሰ አጽወቶ ዋጋ ነዳዲ እናወስኸ ምስከደም ካብቲ ኣብ ዝቀረባ እዋን ዝረኸቦ ትርፊ ከም ዝነከ የተገሊጹ ተንተንቲ ኣወርሕ ሚያዝያ ብዙሕ ዘይቋረጽ ትርፊ ድሕሪ ምርካቡ እቲ ናይ መጀመርታ ጉድኣት መጠነኛ መንካይሎም ገሊጾም ኣለዎም ኣብቲ ናይ መጀመርታ ሒደት ደቃይቕ ንግዲ ዶ ጆንስ ኢንዱስትሪያዊ ገምጋም ኣዝዩ ከም ዝነከየ ሓቢሮሎም እቲ ብቴክኖሎጂ ዝመልአ ናስዳ ኮምፖዚት ኢንዴክስ እውን በደነጥ 2 ሚታዊ ከም ዝነከየ ተሓቢሩ እቲ ናይ ቀረባ እዋን ዕዳጋ ቅልውላው ኢራን ነቲ ቀንዲ ዓለም ለኻዊ መተሓላለፊ ነዳዲ ዝኾነ ውሽመጥ ሆርሙዝ እንደገና ንምዕጻው ዝገበረቶ ወሰነ እዩ ተላዒሉ ቴሄራን ሓፂር እዋን ነቲ መትረፍ ማይ ድሕሪ ምኽፋታ ዋጋ ነዳዲ ዓረብያ ጸቢቑ ንኪብ እኳ እንተነበረ ኣብዚ ሓፂር እዋን ግን ክዕጽው ኸኢሉሎም ሰበስልጣን ኢራን ነቲ ምዕጻውን ምምላስ ከም ምኽንያት አሜሪካ ዝተኣታተወ ወደብ ከም ዝኾነ ጠቒሶም ነይሮም ኢንቨስትመንት ነቲ ምሕዳር ሕብራት መንግስታት አሜሪካ ፖሊሲታት ክቀይሮ ዝኽእል ተኽእሎ ኣብ ግምት ዘእተወ ዘሎ እዩ ዝመስል ክብሉ ዝገለጽዎ ኮይኖም እዚ ከዓ ምስ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንጸቕጢ ዕዳጋ ምላሽ ብምሃብ ቀረጽ ምስ ነከየ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተገበረ ናይ ቀረጽ ርርብ ዝመሳሰል እዩ ሆጋን ወሲኹ እቲ ምምሕዳር ብዛዕባ ነገራት ብፍላይ ድማ ከምቲ ኣብ ዕዳጋታት ዝምራሕ ዘሎ ኣረኣያ ናይ ምቅያር ዝንባለ ኣለዎ እዩ ክብል ገሊጽዎ ኣሎም እቲ ዳርጋ 20 ሚእታዊ ናይ ዓለም ቀረብ ነዳዲ ዘይቲ ዝሓልፈሉ ወሽመጥ ሆርሙዝ ኣብቲ ሰፍሐ ዘዋዊ ግጭት ዝለዓለ ነጥብ እዩ ዝኾነ ይኹን ቀጻሊ ምብልሻው ኣብ ዓለም ለኻዊ ዕዳጋታት ጸዓትን ቁጠባዊ ርግኣትን ዓብዪ ጽልዋ ክህልዎ ይኽእል እዩ ክብል አፍሪካን ቢዝነስ ኒውስ ጸብጺቡ ኣሎ ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ መራኸብ ኢራን ከም ተተሓዘት ድሕሪ ምግላጹ ዋጋ ነዳዲ ወሲኸሎም ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ሓይሊ ባሕሪ ንሓንቲ ብሰንደቕ ዓላማ ኢራን ዝተዓጠቐት መርከብ ጽዕነት ከም ዝቆጻጸራ ድሕሪ ምግላጹ ዓለም ለኻዊ ዋጋ ነዳዲ ወሲኸሎም ዋጋ ነዳዲ በርሚል ልዕሊ 4 ሚእታዊ ናብ 94.2 ባዶ ዶላር ወይ ድማ 69.60 ፓውንድ ካብ ሓደ በርሚል ዝወስኸ ኮይኑ እዚ ድማ ኢራን ኣብ ዝተረፈ እዋን እቲ ተኽሲ ንግዳዊ መራኸብ ሙሉእ ብምሉእ ክፉት ምዃኑ ምስ ገለጸት ዓርቢ ነዚ ኣቋሪጻ እያ ቀዳም ኢራን ነቲ መጻወ እንደገና ተዓጽወ ከም ዘላ
ኢራን ናብኣ እትቀርብ ዝኾነ ትኹን መርከብ ዕላማ ከም ትገብርን ዝገለጸት ኮይና መብዛሕትኡ ግዜ ዳርጋ 20 ሚታዊ ናይቲ ኣብ ዓለም ዘሎ ነዳድን ፈሳሲ ተፈጥራዊ ጋዝን ብኡ ስለ ዝሓልፍ እቲ መትረብ ማይ ኣዝያ ገዳሲ ምዃኑ ዝፍለጥ እዩ። ኣሜሪካ ንቴሄራን ኣብ ወሽመጥ መራኸብ ክተጥቃዕ ምዃና ብምፍራሕ ኣብ ዕዳጋታት ዓለም ዓብዪ ጽልዋ እናፈጠረ እዩ። ትራምፕ ሶኒ ኣብ ፓኪስታን ዝርርብ ክገብሩ ምዃኖም ድሕሪ ምግላጾም ሓደ በዓል ስልጣን ዋይት ሃውስ ምክትል ፕሬዚደንት ጃይኪ ቫንስ ንልኡኽ ኣሜሪካ ክመርሖ ምዃኑ ገሊጹ እዩ። መንግስታዊ መራኸብ ብዙሃን ኢራን ግን ቴሄራን ኣብቲ ዝርርባት ክትሳተፍ መደብ ከም ዘይብላ እኳ እንተገለጸት ሰበስልጣን ኢራን ግን ቅዋም እታ ሃገር ገና ኣይነጸርን ዘለዎም። ዕዳጋታት ነዳዲ ዘይቲ ነቲ ኣብ ማሕበራዊ መራኸብታት ኣሜሪካን ኢራንን ዝለኣኽ መልእኽትታት ምላሽ ብምሃብ ይቕጽለሎ ክብል ቢቢሲ ጸብጺበሎም። ክቡራት ሰማዕትና ካብዚ ብምቕጻል ሃገራዊ ሸርፊ ወጻኢ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ክንርኢ ከለና ድማ ዩኤስ ዶላር ብ153 ብርን 10 ሳንቲምን እናተገዝአ ብ156 ብርን 17 ሳንቲምን ክሽየጥ ዝወዓለ ኮይኑ ፓውንድ ስተርሊንግ ድማ ብ203 ብርን 17 ሳንቲምን እናተገዝአ ብ207 ብርን 23 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ ኣሎ። ዩሮ ብ180 ብርን 21 ሳንቲምን እናተገዝአ ብ183 ብርን 81 ብርን ክሽየጥ ዝወዓለ ኮይኑ ስዊዝ ፍራንክ ድማ ብ192 ብርን 65 ሳንቲምን እናተገዝአ ብ196 ብርን 51 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ ኣሎ። ኩዌት ዲናር ብ490 ብርን 58 ሳንቲምን እናተገዝአ ብ500 ብርን 39 ሳንቲምን ክሽየጥ ዝወዓለ ኮይኑ ስዑድ ሪያል ድማ ብ40 ብርን 82 ሳንቲምን እናተገዝአ ብ41 ብርን 63 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ ኣሎ። ክቡራት ሰማዕትና ኣብ መወዳእታ ዋጋ ዕዳጋ ወርቂ ክንርኢ ከለና ድማ 14 ካራት ወርቂ ንግራም ብ14116 ብርን 56 ሳንቲምን 16 ካራት ወርቂ ንግራም ብ16133 ብርን 22 ሳንቲምን 18 ካራት ወርቂ ንግራም ብ18149 ብርን 87 ሳንቲምን 20 ካራት ወርቂ ንግራም ብ20166 ብርን 52 ሳንቲምን 22 ካራት ወርቂ ንግራም ብ22183 ብርን 18 ሳንቲምን 24 ካራት ወርቂ ድማ ንግራም ብ24199 ብርን 83 ሳንቲምን ክሽየጡ ውዒሎም ኣለዉ። ክቡራት ሰማዕትና ነዚ ዕለት ዝሓዝናዮም ጸብጸባት ቢዝነስ ነዚኣቶም ይመስሉ ነይሮም። ምስ ጸብጸባት ቢዝነስ እዚ ዕለት ፊልሞን በየነ ነይረ። ንምክትታልኩም ነምስክን ምስ ዝተረፉ ምድላዋት 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለ ድማ ጽቡቕ ጻንሒት ክኾነልኩም ተመኒና ሰላም። ጸብጸባት ስፖርት ውሽጢ ዓድን ወፃእን መሳርሕትና ፊልሞን ኪዱ ከም ዝስዕብ ከቕርቦ እዩ። ጸብጸባት ስፖርት ሰሜና ክንመለስ። يغني علتاو سبورتسا وحبريتا وشت عدن وصان حيزلكم قريبا لخو نختكاتو بخبرنا عدنكو حبيركم تصنع فيلمون كيدي بنا وشت عد حبريتا كجمر بشكلتኛ ማንኤል ተክለ ሃይማኖት ኣብ ዞር ቪየትናም 2026 ረብዓይ ደረጃ ሒዙ ብምዛም ደሚቑ ናብ ሎም ሶሉስ ዘውግሕ መበል 17 መድረኽ 51 ኪሎ ሜትር ርሕቀት ተሸፈነ ዞር ቪየትናም 2026 ብዓወት አንቶን ፖፖቭ መፈጸምቱ ረኺቡ ኣብቲ ውድድር ሓያል ሙቐት ተዓዲ ተጻዊሩ ብተማሳሊ ኣብ ጋንታዊ ስራሕ ተጸሚዱ ካብ ደረጃ ትሪሕቁ ጸንሐ ብሽክለተኛ ማንኤል ተክለ ሃይማኖት መበል 17 ደረጃ መድረኽ ውድድር ረብዓይ ደረጃ ሒዙ ብምዛም ዝናር ውጽኢት ተመዝጊቡ ናብ ጽባሕ ረውዕ ዘውግሕ ድማ ኣብ መበል 18 መድረኽ ውድድር 166 ኪሎ ሜትር ርሕቀት ዝሽፍን ቅድድም ከካይድ እዩ። ኬንያዊ አትሌት ጆን ኮሪር ክብረ ወሰን ብምሕያሽ ተዓዋቲ ማራቶን ቦስተን 2026 ኮይኑ ንመበል 130 ግዜ ትማልሶን ዝተኻየደ ዓመታዊ ውድድር ማራቶን ቦስተን ብዓወት ኬንያዊ አትሌት ጆን ኮሪር ድማ ተዛዚሙ ነቲ ዝተመደበ ርሕቀት ኣብ ውሽጢ 2 ሰዓት ባዶ 1 ደቂቃ 52 ሰከንድ ዝኣተወ አትሌት ጆን ኮሪር ን15 ዓመት ተታሒዙ ዝነበረ ክብረ ወሰን እቲ ቦታ ኣመሓይሽዎ እዩ። ኬንያዊ አትሌት ጆፈሪ ሙታይ ኣብ 2011 ማራቶን ቦስተን ኣብ ውሽጢ 2 ሰዓት ባዶ 3 ደቂቃን ባዶ 2 ሰከንድ ብምእታው ነቲ ክብረ ወሰን 15 ዓመታት ሒዝዎ ነይሩ። ኣብዚ ውድድር ተሳተፈ ትግራዋይ አትሌት ሃይለ ማርያም ኪሮስ ረብዓይ ደረጃ ብምሓዝ ውድድር ፈጺሙ። ኬንያዊ አትሌት ጆን ኮሪር ነዚ ውድድር ብተኸታታሊ ካልኣይ ዓመት ዝተዓወተሉ ኮይኑ ብምዕዋቱ ድማ $150,000 ተሸላሚ እንትኾን ክብረ ወሰን እቲ ቦታ ብምሕያሽ ከዓ $50,000 እንትብርከተሉ ብሓፈሻ ተሸላሚ $200,000 ክኾን ክኢሉ እዩ። ረብዓይ ደረጃ ዝሓዘ ትግራዋይ አትሌት ሃይለ ማርያም ኪሮስ ድማ ተሸላሚ $25,000 ኮይኑ እዩ። ካብዚ ብተወሳኺ ከከም ዓቕሚ ተፈላጥነትን ስምምዕነትን እቶም አትሌታት ናይ መእተዊ ክረኽቡ እዮም።
ናብናይ ወፃ ሓበሬታን ትንሰግር ድማ ቸልሲ መበል 34 ሰሙን ፕሪሚየር ሊግ እንግሊዝ ኣብ አሜክስ ስታዲየም ንብራይተን ክትገጥም እያ እዛ ናይ ምዕራብ ለንደን ክለብ ኣብዚ ሰሙን መወዳእታ ምስ ሊድስ ዩናይትድ ኤፍኤ ካፕ ፍርቂ ፍጻመ ፀወታ ስለ ዘለዎም ናይ ሊግ መርሃ ግብሪ ቀዲሙ ከካይድ እዩ ናይ መወዳእታ 4 ናይ ሊግ ፀወታቱ ስዕረት ዝተኣናገደ ቸልሲ ለማዓንቲ እውን ካሊእ ፈተና ክጽበዮ እዩ ኣብ ጽዕንቶ ውሽጢ ዝኣተወ እንግሊዛዊ ኣሰልጣኒ ሊያም ሮዚነር ካብ ዝተሰዓረ 4 ተኸታተልቲ ፀወታታት ጋንቱ ወላ ሓደ ሽቶ ይቁፀረን ሰለስቲኡ ስዕረቱ ድማ ኣብ ሜዱ ስታንፎርድ ብሪጅ ምዃኑ ደገፍቲ ናብ ተቃውሞ ዓዲሙ እዩ ቸልሲ ሎሚ ስዕረትን ተገጢምዋ ኣብ ቀጻሊ ዓመት ናይ ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ተሳትፎ ናይ ምርካብ ዕድሉ ዘይሕሰብ ክኾን እዩ እዚ ክለብ ኣብ 5 ደረጃ ካብ ዘሎ ሊቨርፑል ብ7 ነጥቢ ርሒቑ ይርከብ ኣብ ቀጻሊ እውን ምስ ኖቲንግሃም ፎረስት ሊቨርፑልን ቶተንሃምን ፈተንቲ ፀወታታት ይጽበዮም ብራይተን ግን ብዝተፈለየ ኣብ ቀረባ ሰሙናት ጽቡቕ ውጽኢት እናመዝገበ ይርከብ ናይ ፋቢያን ሃርዝለ ቡድን ኣብ መወዳእታ 7 ናይ ሊግ ፀወታታት 5 ተዓዊቱ ኣብ ሓደ ማዕረን ትፈላለ ብናይቲ ሊግ መሪሕ ኣርሴናል ጥራሕ ስዕረት ገጢምዎ እዩ 47 ነጥቢ ዘለዎ ብራይተን ለማዓንቲ ዓወትን ተቐኒዕዎ ናይ መጋጥምቱ ቸልሲ ቦታ ክርከብ እዩ ክልቲኦም ክለባት ኣብ ናይ መጀመርታ ዙር ናይ ሊግ ፀወታኦም ብራይተን 3-1 ተዓዊቱ ነይሩ ብጠቕላላ ካብ 9 ናይ መወዳእታ ሊግ ርክቦም ብራይተን ኣብ 7 ተዕወቱ ቸልሲ ድማ ኣብ 3 ተዓዊቱ ነይሩ ምሸት 4 ሰዓት ኣብ ዝጅምር ፀወታ ብቸልሲ ወገን ማንቸስተር ዩናይትድ ንትሳዕር ዘይተሳተፈ ጥቃዒ ጆ ፔድሮ እንትምለስ ብጉዳት ካብ ፀወታ ዝወፀ ይስቦ ግን ካብ ስብስብ ወፃ ኮይኑሎ ወልቭስ ካብ ፕሪሚየር ሊግ ሙራዱ አረጋጊጹ ወልቭስ ድሕሪ 8 ዓመታት ናይ ፕሪሚየር ሊግ ጻንሒት ናብ ቻምፒየንሺፕ ሙራዱ ተረጋጊጹ ኣብ ፕሪሚየር ሊግ እንግሊዝ መበል 33 ሰሙን ዌስት ሃም ክሪስታል ፓላስ ማዕረን ፍላይን ሲዕቢ ወልቭስ ካብ ዚ ሊግ ወሪዱ ዘሎ ካብ ዘካየዶም 33 ፀወታታት ኣብ 3 ጥራሕ ዝተዓወተ ወልቭስ ኣብ 22 ተሳዒሩ ብ17 ነጥቢ ካብ ዚ ሊግ ተሰናቢቱሎ ክዛዘም 5 ፀወታታት ጥራሕ ኣብ ዝቆረየ ፕሪሚየር ሊግ እንግሊዝ በርንሌይ ቶተንሃምን ዌስት ሃምን ኣብ ዚ ሊግ ንምጽናሕ ዝነሓንሑ ክለባት እዮም ላሚን ያማል ናይ ዛዓመት ንፉዕ መንእሰይ ተጻዋቲ ብምዃን ናይ ላውረንስ ሽልማት ተዓዊቱ ብዝተፈላለዩ ናይ ስፖርት ዓይነታት ኣብ ዓመት ውሽጢ ንፉዓት ዝኾኑ ኮኸባት ኣፍልጦ ዝረኽብሉ ናይ ላውረንስ ሽልማት ኣብ ስፔን ማድሪድ ዝተኻየደ እንትኾን ላሚን ያማል ናይ ዛዓመት ንፉዕ መንእሰይ ተጻዋቲ ብምባል ተሸላሚ ኮይኑ እዚ ናይ ባርሰሎና ኮኸብ ኣብ ዝተዛዘመ ናይ ውድድር ዓመት ብውልቁ ዘሕለፎ ጽቡቕ ግዜ ናይ ዛዓመት ሽልማት ንኽዕወት ሓጊዝዎ እዩ ፒኤስጂ ድማ ናይ ዛዓመት ጠንካራ ጋንታ ብምባል ተመሪጹ እዩ ኣብ ዝሓለፈ ዓመት ናይ ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ዋንጫ ኣብ ታሪኹን መጀመርታ ግዜ ዘልዕለ ፒኤስጂ ናይ ላውረንስ ሽልማት ተዓዋቲ ኮይኑሎ በርንማውዝ ሓድሽ ሰልጣኒ ምቁጻር ኣፍሊጡ ኣብዚ መውዳእ ውድድር ዓመት ምስ ሰልጣኒ አንዶኒ ኢራኦላ ከም ዝተፈላለየ ኣፍሊጡ ዝነበረ በርንማውዝ ኣሰልጣኒ ማርኮ ሮሰን ምቁጻሩ ኣፍሊጡ ነበር ናይ አርቢ ሌብዚንግ ኣሰልጣኒ ማርኮ ሮስ ካብ ክረምቲ ጀሚሩ ንበርንማውዝ ዝቕጽሉ 3 ዓመታት ንምስልጣን ተፈራሪሙ እዩ ዝወደ 49 ዓመት ሰልጣኒ አርቢ ሌብዚንግ ሓዊሱ ኣብ ኣውሮፓ ዝተፈላለዩ ክለባት ብምስልጣን ልምዲ ዘለዎ ሰልጣኒ እዩ ባርከስን ሎም ዝነበርና ሓጸርቲ ስፖርታዊ ሓበሬታ እዚኦም መስሉ ስለምክትሳልኩም ካብ ልቤ ምስግን ሰላም كبرات سمعتنا زينة مزيت قرم مزامنا قندي أرئست زينة تسدجمنا كنزخخر وسان مأخلي كوميتي حوحاتن كونسل مخاطر حيلتات تجرين تدراداري وعلي بروترا كمخانم متن كخبر قدني إلهم بريزيدنت كيزاو ممحدار تجري ليتنال جنرال تادس وردا ዝተዋደደ መካናይዜሽን ሕርሻን ምርግጋጽ ቅደ መዳርክታ አካላት ወሳኒ ይሉ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ كم كفلة كتما حمام تراكوما نموجد نلعلي 16600 سبات مدحانيت نمعدال تلمي تتحزو ناب سراح كم زتعطوه حلفيت بيت صحفة عنا كفلة كتما عد حقي ويزاريت إلسا أبابا قليتان أبا هاجر ليبانوس حاولت يسوع كريستوس بمدرسة سفر إسرائيلاوي والتهدر علم لخو قطع فتيرون يزولون كالو تنزينات نابخم نفس إحنا تنحنا مثل استرف مدلات فنوميتين 4 ريدي في مغلة سنة جزء زينة مزيهات زينة مزيهات زينة مزيهات زينة مزيهات